شبابات قطر أبقنيات هنسا مسكالة زخبركم تخطاتلتنا إذا قنيات برك إنه قدان حليفو وقتي خراماتنا مززام قصو زخدر له جزيهيو بعل قدوس يوهانس حليفو بعل مسكال زقلقللو مريت بعمباباتات تسليمو زوق قبلو كم بعل سقم سرناي وليدوم بنفاس زمام من نابلو زرعيلو تروغروغ دمس إشاويت عفو نسمعلو قنيات ورح مسكرميو بزعبا إذ قنيات بفلاي بحفشاخ من إسياتن كرمتن أبز وقت خرامات نزحلفو نتفتاتن وقعن اسكنو السندقايق بحد زخرتاتنا نحدث من إسيات قطر أب أزيو صعوق سرحيم تصمدو أبز قزي الشبابات دق تبعتيون دق أنستيون كأند عند حقو صدرا بيتيوم دق تبعتيوم اسمح رسن مواسن زتأساسر وفرية كايدو وانو كألب عمت نموهلال اقلز زرو اقزي كرامات كمخوان متن نساعتاتون يخون تنفازه بايكونن سلازغونقا من إسيات أبنو طوفنا يحرشا سرح يركبو وقحتا تسيئم نتوملو معلتي أم محرز زعلو أبعور أبسعر زركوب حزاتي بموساد يقرسوهم رفدو تباهلو دما يصواع بدحرزي أبزر إن محرس المو عليو قزي مسكتره نتي انتس بشروز تلقين جرا انتس نتي أبشحاني استفتفت مساح تمسيحهم سوء ستيوم نابزا سرحهم صحي بين عريبا يردقو من أركبيو قالو قداي محرس كسالت كالو قال دما نحرشا صقام زخون قطقات يقطقط كمتا أبو زقبرا زقودلو وي كيسبر طرطرونا وتمحرس كم محلوتا يقرب سراحن كان هابانيو أبز زحلفن زحلف زلون وقت خرامات دك أنستيو أبي مقلقوال مالت أبي محشن صهاييني نطفا نقوه تسيئن أدب زأززتو مسرت قداي قرسن مسحنا صافيفن زحقون حقينن تأسمن برحن فلين زقصر قاصيرن نتزوزو زبل صغرن متركسي طراي زغلغل وحد لخايت اسم لخين ددحر حرستاي مغعزيو نسرح خصالت زخل صحاي كدت نعدا حزالي بيدا زبل درفنا درفخا سرحن كسلاسلاي وعلا نتامس انزو على تادي قدم صحاي معرابا سديدن دما كساب زمسي أب صحيين مقلقوالني نطفا أبز قزيه ساعتات بوزحة قداسي يكونن كاب سراح صحيات فليكا صحي سفراغ تأتو مسدليت زوع الأو انت سلت أقرم انت ترفخ آن صبحيتو كم زملا آمينا نقلتو زقلقل عن صيتن صفصيفن أبزا زبانا صيران نقزأن حرستاي نوتو محروسو طريفو كحروسو زوع الأبعر نتي الشباب من إساي كماسيوم تلابيو السون نقزو من إساي بوترون فاسون حيزو أب مسيتو أب محرزو علو أبعر كساب أزيو زمسي كدرورو مالو كوم انت زي جيرو صومم زحدرو أبعر نصبحيتو كم زي حرسو يفلتيو السلازي قديتايو بزي بقون كتأميو أيدل يومنيو اكواد آب بتأميتن دخامن زانو بسوم كيتو قدل لعلو خلي زكنا خنوم من قداءهم حقيقو خريو أيدل لنيو من سيات قطر برك إن قدان عزيو زمسطم ببرك إن قدان تسنيو نزمت الزناب معك ألا انتها اليوم صبوق انت زي بلوم كا عب تحت قرب آتيوم عب نفسهم يمزق صحيوام زعبية من زلمدوان كساب زخواني نعوم عبين نقرا يكونن وشلا ما يمسيو مس أبون سدرا بيتن كوينوم زرقزو علو أغلي كبقلالهم ترايو تدليتهم دحر ماي زعيو نقر سلازلومون جزاخ أتو أي مرصنيام بفلاي رحق زبل وفر انت خوينو من إسيات قطر أيوم أبزبان برخان سلازغوني نخرامات مسرحون بمواهاد صبق جيرمي مستمع قروام أبقسنت انت وعيلهم كأمو مسكرامات زفطرو كباب يعود صباقا سرب زنابن عفراء أمرحوك أسبق أسرو بازمل وحجن كوريين كزناقو عنيم زوعلو وحجي أبي محداركا النادمصو كنت اتي وحج بمرأي السقاقاري تصاوتو قاشا وحج مزمتسخا بفاتسان عوتا دمسن حبريتاي لواوت امو نت دمس وسيخو زمتس برتوع وحج بوتاي قدفلو مستيلا بقيعن كابتن طبوق فقر زلو واسا صباوي لقعي أجبوي بالراح قريسو بطرون مسارون تخولكيلو
ነተን ቀንዲ ትሕዝቶ ስድራ ዝኾና መጓሲ ሒዙ ሽያኹማዮ እናሰተ ኣብ ሳዕርን ማይን ዝርከቦ ቦታ ይውዕል። በረድ ዝተሓወሶ ብርቱዕ ማይ ከይሃስየን ብገደል ከይጸድፋ ክከናኸነን ዝዋዕለ ጓሳ ብጉቡእ ኣብ ገዛን የትወን። መመላእታ ድራር ስድርኡ ጸባን ውፅኢቱን ምዃኑ ስለ ዝፈልጥ ከኣ ካብ ጥሪቱ ዝረኸቦ ጸባ ብጉቡእ ኣረኪቡ ጉቡእ ይጽበ። ክሳብ ወግዕ ድራር ዝዳሎ ድማ ናብ ቅርዓት ማለት ጐልጐል ዓዲ ገጹ ዘወር ይብል እሞ ምስቶም ገለ ኣብ መጓሴ ገለ ድማ ኣብ ማሕረስን ጻህያይን ዝወዓሉ ኣዕርኽቱ ተራኺቡ ዕላሊ ይጅምር። ዕላሎም መብዛሕትኡ ብዛዕባ ክራማትን ነገር ሕርሻን እዩ። ከም ገለ ኸኣባ ኣብቲ ማሕበራዊ ህይወት ካብ ዝተዓዘብዎ መስሓቓት ይተናኸፉ እሞ ካዕካዕ እናበሉ የማስዩ። ገለ ጓሶት ድማ ጥሪቶም ሒዞም በረኻ ይሰፍሩ። ኣብዚ ኣብ ዝተፈላለየ ግን ከኣ ተቐራራቢ ቦታ ስለ ዝሓድሩ ርእሱ ዝኸኣለየ ሓበራዊ ህይወትን ወግዕ ጉስነትን የካይዱ። ነገር ያላኻ ልቡ ኣጥፊኡ ንዝደቀሰ ምእሳር ወግዕ ፀወታ ጭጉራፍን ካልእን የካይዱ። ተወሳኺ ወይ ጎኒ ንጥፈት ሕርሻ ብናይ ክራማት ዝናብ እናተሓገዘ ዝካየድ ጀርዲን እውን ኣሎ። ገለ ሸባባት ከኣ ኣብ ምኹስኳስ ጀርዲን ይውዕሉ። ኣብ ጀርዲኖም ዘሎ ዘራእቲ ክንደይ ክሕፈሰሎም ከም ዝኽእል እናገመቱ ብተስፋ ንኹላ ዛ መሬት ኣጸሊሞማ ይውዕሉ። መንእሰይ እንተፈትዩ ኩሉ ነገር እዩ። ዝሓሰቦ የተግብሮን ይውድሆን ኣፍራይ ኸኣ ይኸውን። ኣብ ሰስርሖም ውዒሎም ምሸት ኣብታ መውቕቲ ቤቶም ምስ ተኣኻኸቡ ዕላላት ብዛዕባ መዓልታዊ ንጥፈታት እዩ ዝቕድም። ኣደ ዝኣመነትሉ ብኣባታዊ ስርዓትን ትእዛዝን ዝተዓብለለ ብዛዕባ ጽባሕ ዝሰላሰል ዕዮ ተላዚቦም ከኣ ጉዳይ ድራርን ወግዕ ዕላልን ሰሓቕን ይቐጽል። ቅንያቱ ኣብቲ ማይ መሊኡ ዝኸረመ ቀላይ ዝሕምበሰሉ ቅንያት ስለ ዝኾነ ሸባባት ወዶም ጓሎም ብፍላይ ኣብ በዓላት ማለት ዘይስርሖ መዓልታት ሩባ ወሪዶም ክሕጸቡ ክሕንብሱ ባሂ ዝብሎም። ሆየ ዝበሃሎ ኣባ ኣብርሃም ስለ ዘርክቦም እውን ከክንዲ ዓንዲ ዝኸውን ነዲዱ ዘይውዳእ ሆየ ሰሪሖም ነቲ ጸላም ክራማት ብብርሃን ሆየይ ትክእዎ። ደቂ ኣንስትዮ ማይ ጓቒመን ክሕጸባየን ዝቕንያ ሩባ ወሪደን ክዲባ ከለዋ ድማ ከምቲ ልሙድ ጓቒመን እየ ማይ ጓቒመን እየ ተሓጺብ ክንዶ ማይ ጓቒመን እየ እናበላ ንገዝአን ይድይባ። ኣብ ስራሕ ዝቕነየት ነፍሲ ገለ ናይ ሓደ ወይ ክልተ መዓልቲ ወይ እውን ናይ ሶሙን ክኸውን ዝኽእል ዕረፍቲ እንተተረኺቡ ነፍስኻ ምእላዩ። ሓምልን ካልእ ከም በዓል ኣጉለን ካልኦትን ዝኣመሰሉ ውፅኢት ሽሻይ ክረምቲ ክምገቡ ዝኸረሙ ኣብ መዓልቲ ቅዱስ ሩፋኤል ገዓቶም ተደሪሮም ድሕሪ ሳልስቲ ኸኣ ነቲ ዓብዪ ኣውደ ዓመት በዓል ቅዱስ ዮሃንስ ይጽበዩ። ቅዱስ ዮሃንሰ ደሓን ተመለሰ እናበሉ ሆየ ክብሉ ዘምሰዩ ኣጉባዝን ጐራዙን ንጽባሒቱ ነቶም ገንሸል ዝኾኑ ምክት ወይ ድዑል ብምውዳቕ ምስ ስድራ ቤት ኮይኖም ኣውደ ዓመቶም ይጽንብሉ። ከምዚ እናበሉ ድማ ብተወሳኺ ነቲ ብዙሕ ወግዕታትን ደስደስን ዝመልኦ ቅንያት መስቀል ይጽበዩ። ምስ ጐራዙ ደቂ ዓዶም ኣብ ሩባ ክራኸቡን ክመርጹን እንተዘይተኻኢሉ ኸኣ ነዚ ዓይኖም ክሪኡን ብሃንቀውታዮም ዝጽበዩ። ዋላ እኳ ጓል መስቀል ርኢኻ ይተተሓጸ ዝብል ኣባህላ እንተሎ መንእሰያት ግን ካብ ምምሳጥ ዓዳ ይውዕሉን እዮም። ነታ ብኻልእ መዓልቲ ዓይኒ ዘውደቑላ ጐርዞ ኣብ መዓልቲ መስቀል ዑፍ መሲላ እንክርእይዋ ህርፋኖም ዝያዳ እዩ ዝዓቢ። ከይቅደሙ ስለ ዝፈርሑ ኸኣ ምስ ወለዶም ይረዳድኡ። ምስታ ዛሕረይዋ ኣብ ወርሒ ጥሪ ኣብ ጻዕዳ ማእሲ ካሓጊዩ ባህ እናበሎም ኣብ እምርኦም ጽቡቕ ትምኒትን ስእልን ይቐርጹ። ከምዚ እናበሉ ድማ ንምንባሮም መቐረት ይውስኽሉ።